siyaasiga caanka Saciid Cali Axmed Qurbaawi oo inta badan ka hadla siyaasadda Soomaaliya qariiban sidii loo sixi lahaa ayaa si adag uga hadlay dastuurka cusub ee baarlamaanka Soomaaliya chapter ka mid ah aan sixiyeen iyo sidoo kale go'aanka ka soo baxay dowlad goboleedka Soomaaliyeed ee Puntland. Assalaamu ala sayidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallam. Ama baad dhammaan waxaan salaamayaa ummadda Soomaaliyeed meel bay joogaan. Waxaan leeyahay Ramadaan Mubaarak. إلهي سنتك سنتك سعينا كافسيو إلهي أعماش الصالحة إنك أقبلو إنت كبعدي وعن كلو سلامي عبادتي فيك بعد ما هالسنتين حرير كان درسة وصامي سين دي أنك تشواب وسؤال هذه ويدي سين دستور كان لان سعيي وها أيان درا إن مدعويني حسن شيخ محمود إن وحو الشرك كديدة مدعويني فرماتشو soo sameeyo shalay wuxuu lahaa dastuurka ummada Soomaaliyeed baale shakhsi malaha waxna kama bedeli karo tiib uu isagu sameeyay marka waxaan leeyahay xasan sheekh maxamuud isagun baa isburinaya hadalku shalay lahaa iyo ficilka uu hadda sameynayo madaxweyne yahay waa isku opposite waxaan leeyahay xasanow horena madaxweyne wada soo noqotay waad qabatay haddana wax waad qabatay wax fiican waad qabatay balse arrinkan dastuurka waxaanu leenahay wax shaqaynaya maaha waa bilowgii Soomaali ku kala tegi lahayd arrinka dib uga fikir maskaxda ka shaqaysi loo baahan yahay wax Soomaali ka dhexeeya waa Soomaali suugi maneeso inaad samaysid aad baan ku taagarsanahay wax badanna waad samaysay kanna waxaan leenahay dib uga noqo taad shalay diidaneed maanta adigu wax ku dhicin taa waxaan kaga baxayaa madaxweyne xasan sheekh maxamuud go'aankan ka soo baxay dowladda Puntland oo madaxweyne ka yahay Saciid Cabdullaahi Deeni waxaan leeyahay waa go'aan aad u wanaagsan weeye in dowladda Puntland ay ka tashato masiirkeeda iyo masiirka dadkeeda waa soo dhoweynayaa qodobadaana waa soo dhoweynayaa ilaa la helayo wax loo wada dhan yahay oo dib loogu soo noqonayo dastuurkii qabyada ahaa lagu heshiiyey carta laga keenay ilaa dib loogu soo noqonayo oo waan soo dhoweynayaa hore u socon leeyahay madaxweyne Saciid Cabdullaahi Deeni taas waa taa guud ahaan waxaan leeyahay madaxda Soomaaliyeed waxa ayaan daraa inaynu adduunka sanka layna ka haysto oo inaad adduunka waxba ka ahayn oo Ilaahay isagoo ina siiyey dhulka adduunka ugu khayraadka badan oo wax walba ay ku jiraan baa haddana adduunka sanka layna ka haystaa oo aynu inagu isu muuqanaa oo qabyaalad iyo qabiil iyo shaydaan oo dhan isu haysanaa waxa ay noqotay nolosheennii in adduunka uun inu barino isagoo Ilaahay ina siiyey dhul bad iyo wax walba Soomaaliyaanu garan maayo meelaad u socotaane qor intaynu qabiilkan iyo qabyaaladan dhibaatada iyo gaajada iyo dayaca iyo wax walba inoo geystay intaynu faraha ka qaadno Ilaahay intaynu ka baqno inu gacmaha isqabsanno aynu wax soo saaranno oo haddii ay noqon lahayd inaynu wax tabacno wax beerano Ilaahay dhulbu ina siiyey haddii ay noqon lahayd inaynu wax barano waynu haysanaa meelaan wax ku barano ubadkeenna wax ku barno war aynu waxna barano waxna soo saarano war ummadda aynu baryeennaa waxay degan yihiin dhul uu dhulkeennu ka fiican yahay
بقول كيبا بقول وحا اينو معاونة كسوغينا دولدو صدح بلود وحبيرتا اما افر بلود انقونا لابيو التمنك بلود با وحبينو بيران كرنا ودول كينو ودهي هاي والمقعان اون بينو هرسانينا ومهن كي سومال النمو والميقب كي سومال النمو وحن ليه هاي وليه هاي والأمد ده الله ترو والقب كيني اينو دي بسوعلينو نين مدح سوماليه ده وعالم كمركو مرأيو مدح ده كلئو سوماليه خوص با الله فيريا وحبيان تاي ايو شار لحران عالم كو حبك منهن خوص با الله ينو فيريا برسمر كأينو دلكينا ديبقو نغنينو وحسكدنا وركم مدح ده إنو أهم مدحوين هنغضو أما وسير هنغضو عالم كو حبك ماها والله قعرارا وحلو قعرارا يا والأقي هاي دي إنو وحبري ايو والإنتينو إنو إسمو قنو وردت كينا إنو حقبنو والأمد إنو لقسي أغتقنو هم كسو كبكبين إياه إلهي الله قبقو إلهي الله قبقو قبيا لدن إن دشينا إنو إسكدينو خرنا إنو صعنو والسلام عليكم ورحمة الله وبركاته. سياسيغا عانكا سعيد علي احمد قرباوي او انتا بادن كهدلا سياسادا سوماليا قريبان سيدي لو سيحي لهايا سيادا قو قهدلاي دستوركو عصوبي بارلمانكا سوماليا تبتركا ميدا عن سيحيين يسيدو كلا قوانكا كسو بحي دولد قبريتكا سوماليا دي بط والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم اما بعد لما وحن سلام يا امد السوماليهيد ميلو بيتشوغان وحن لي حي رمضان مبارك إلى هاي سنة كسنة كيسعين نقاب سيو إلى هاي عماش الصالحة هاي نقاقبالو إنتا كبعدي وحن كلاو السلامة يا بادتي فيقة بعد ما هالسنتين حرير كان دلس وصميسين دي أنك تشواب وسؤال هادي ويديسين دستور كان لان سعيي وحا أيان درا إن مدعويني حسن شيخ محمود إن ووحو الشري كديدة يا مدعويني فرماتشو سوو سميهو شلي و خولها دستور كومه الصوماليه باله شخصي ملها وحنا كما بدلي كرو تيبو سوو سميهي مركا وحنا لا يحس شيخ محمود سوقون باش برينيا هذا الكو شلي لها يفعل كو هدا سمينيو مدحويني هي ويسكو اوبسيد هلا يحي حسنو ورنا مدحويني ودو سو نقطي واد غبطي حدنا واد غبطي وحفي عن واد غبطي برسي أرين كان دستور كوحانو لأن هاي وحشقين هي ماها وابلو جيسو مالك وكلا تقل هايد أرين كا دي بوغا فكر بس قاعدة كشخيسي حلو باعي هاي وحسو مالي كده حايا أماي سومالي سوقي من إيشو إن أتسميسيد أتبان كو تاجر سنة هاي وحبذنا واتسميسي كنا وحلينا هيدي بقول نقا تتشلي جديد نيد ما أنت عضو حكود عين تعاو حكاك بحياة مدحويني حس شيخ محمود وان كان قصو بحي دولة بدلان أو مدحويني كي هاي سعيد عبد الله الدني وحلي هاي أقوان أدون أكسوية وأقوان أدون أكسوية إن دولة دابل لان كاتشة مسير كيدا يا مسير كدت كيدا وأسور دوينيا قد بدأنا وأسور دوينيا إلى الحليو وحلو ودى الدنيا هاي ودب لوغو صنقون هايو دستور كي قبيضاها لغو هشيي arta laga keenay ila dib loogu soo noqonayo oo waan soo dhaweynaya hore u soo aan leeyahay madaxweyne Saciid Cabdullaahi Deni
تاسواتها قدهان وحن لا يحي مدحدة الصومالية وحأيان دراه إنين أدونك سنك الله إنا كهيستو وإن أدونك وحبك هاين وإلى هاي شغو إن السيي ولك أدونك وخيرات كبضن وحول بأي كتران بهدنا أدونك سنك الله إنا كهيستا وإن إنو إسمو قلنا وقبيالد يا قبيل يا شيطان أردن إسو هايستنا وحا أي نغتين لشيني إن أدونك أون إنو برينو سيغو إلهي إن السيئي دول بد يوح والبا سومالي يانو قرن ما يميلا دو سعطاني قل إنتي نو قبيل كان إيا قبيالد دن لباتدا إيو قاچدا إيو طيعا إيو وح والبا إنو قيستي إنتي نو فراحك قادنو قل إلهي إنتي نو كبقنو إنو قعما إسقبسنو أين وحصو سارنو وهدي أين نقول لهيد إن أين وحتبعنا وحبيرنا إلى هيد البوينسي هدي أين نقول لهيد إن أين وحبرنا وين هيسنا ملا وحكبرنا وبتكن وحكبرنا ور أين وحنا برنا وحنا صو سارنا ور أمدى أين برينا وحي هاي وحي دقيني هدول ودول كأنه كفي عن هاي بقول كيف بقول وح أين معاونة كسجينا دولده صدح بلود وحبيرته أما أفر بلود إنه قلنا الله بيه التمنك بلود به وحبينه بيران كرنا ودول كينو ودهي هاي والمقعان أم بينه هرسانينا ورميهن كي سومال النمو ورميقب كي سومال النمو وحن ليه هاي وليه هاي والأمده الله ترو ورقب كيني اينو دي بسو علينو نين مدح صوماليادا وعالم كمركو مرايو مدح لا كلي او صوماليات خوص با لو فيريا وحبيان تاي ايو شار لحران عالم كو حبا كمنهن خوص با لينو فيريا برسي مركا اينو دل كينا دي بقو نغنينو وحس كدينا وركم مدح دا انو اهم مدح وينا هن نغضو اما وسير هن نغضو عالم كو حبا كماها ولغا عرره وحلوغا عرره يا والأقي هاي دين وحبري يا والإنتينو إنو إسمو قنو وردت كينا إنو حقبنو والأمد إنو لغسي أغتقنو وحنكو سوك بكبين يا إلهي اللغا بغو إلهي اللغا بغو تقبيا لدن إن ديشينا إنو إسكدينو خرانا إنو صعنو والسلام عليكم ورحمة الله وبركاته.